السلام علیکم۔ واجہ ما صدر سامی اوں گوشا گپاں قوم ءَ کہ من نزانی اے چہ شخصے کہ اے سے چار رندان انچیں غلطیں دروگ شنگ کن۔ ساری من ہم وقت یہ بر کشتگی، من پدا ہمے شعر جتا کہ من زندگاں، من زندگاں، من کوئٹہ نشتگاں۔ و ہرچی گوشے گٹ نہ بے تو صدر مٹ نہ بے۔ نوں ما تربت ءَ نشتگاں۔ آخر من گناہ چی ہیں؟ ترا امر اندر تو ای می قوم ءَ را پریشان کنے، منی خاندان ءَ پریشان کنے، ہر چاری نیمگا اے آرام نی منا کہ رنکاں ہاں، گوشی تو کجا ئے؟ گوشی بابا تربت ءَ۔ گوشی اے فیس بک ءَ کہ مرتگے، فیس بک والا بگو چی غلطیں گپاں تو بچار و نشر بکن۔ مرگا و ہر کمیری، من نگوشی من ہمیشہ واسطہ زندگوں۔ بھروسہ نہیں مرگ ءَ، بلے شما منی رندا کپتے کہ صدر مرتا، منی مرگ ءَ شمارا چی رسی؟ سوائے گما وادیں۔ ہستی مھلوک گمی، چچو مھلوک گمیگی۔ ہما زہیروں کہ دوست گمیگ انت تو دشمن شادان انت۔ اندازہ بجن، ای چی گلر شمارا گونی کہ کپتگ مئے رندا، منی گناہ چی، فساد چی، من سرا شما چو ناجائز کنے۔ نوں ما شما دیما قوم منتوار انت کہ ایشی گوں ہمدردی کتا، ما کسانیں لنڈینان ہر یکے فون آگاہانی ہم شکریہ ادا کنیں کہ منی جستا کنن۔ یکے گوشی سنگت 10,000 ترا برسا، یکے گوشی 30,000 برسا۔ او اللہ دستا ہیں۔ ما نزانی کہ خانوادہ کہیں کہ وتی روزگار برتا یا گوشی دیگہ ٹیم رسی کہ من اے بدنامی و نہیں۔ اے وش تو ترے و اے گپا جان۔ گناہ منی چی واجہ پر تو؟ تو ہرچی گوشے گٹو نہ بے، بلے تو سبزلے مٹو نہ بے۔ او ای دروگ کہ تو بستا، ظالم ترا دردی گرا، تو مفتیں دروگے بندے، بل قوم پریشان کنے۔ او میں ہرچی کہ مردم عزیز، دوست عزیز انت، تا دبئی، تا مسقط، تا کویت، تا بحرین، ہر جگہ غریبان ٹیم شتا رنگ کنا کراچی، چہ خاران، نوشکی، ہر جاگہ کہ مخلوق پریشانی، اے طریقہ ہی نہیں۔ و من شمے قوم منتا گیر کہ شما گوں ما ہمدردی کتا و منی واسطہ پریشان، وتارا کتا پریشان مبے، من تنگا من زندگوں۔ نوں منی ہمشی گوشتی زہیروں کی مشورہ دیں۔ گوشتی، کس وتی بندیگاں نہ بخشائی، تو منا بخشاتا فقیران۔ چو منو درمندگ یتیمن۔ بلکن دور چکری کے منی باری، گڑا ما پاسی چو چٹتی گٹا داری۔ اگر ترا جنگی وانچو بجن، قوم ءَ چے پر کنے؟ من اشتو بجن۔ منا دیکھ بیری منی، منی بیری گرو کلا۔ تو ترے وی فیس بک ءَ دے کہ واجہ سبزل مرتا، سرکار چیزی داں، یکے دے منی خدانے تو دستا۔ منی رسی چار بن گڈانی اسا ہمی کپتے عمر بزور شنچو۔ من ہم مکش واجہ۔ منتوارم قومے و شکریہ ادا کرنی چاہیے۔ من تنگا زندگوں۔